السلام عليڪم حق موجود جي ايس اين جي لطيف سر معذوري جي فڪر ۽ فلسفي تي ڳالهائينداسين. معذوري عربي ٻولي جو لفظ آهي جيڪو معذور مان ورتل آهي جنهن جي معنيٰ آهي ضعيف يا لاچار ۽ هن سر ۾ سسئي جي هيڻائيء ۽ لاچاريء جو ذڪر ڪيل آهي. انهيء ڪري ئي مٿس اهو نالو رکيو ويو آهي. هن سر ۾ شاهه سائين سسئي جي ضعيفي هيڻائي سان گڏوگڏ سسئي جي همٿ، جدوجهد ۽ ثابت قدمي کي بيان ڪري ٿو. جڏهن سسئي هاڙهي جبل وٽ پهتي ته سسئي جا خيال ڪجهه هن طرح بيان ڪري ٿو، هلندي هاڙهو مڻي، ڪرڻ ڪوهه پيام. هلندي هاڙهو مڻي، ڪرڻ ڪوهه پيام. ارڏا آريء ڄام ري، گوندر گذريام. لڪيون لڪ لطيف چئي، اوران گهڻ آيام. پرڻ پنهونء پٺ ۾، ايء سعادت سنديام. مٿس ڪم وڌام، ويهان تان وس پيو. اڳتي وري جڏهن سسئي وڻڪار ۾ پيچرا ڀلي وڃي ٿي ته اتي وڻڪار جي پيچرن سان رستن سان مخاطب ٿيندي چوي ٿي، وارو مون وڻ راهه، ڪا سڌ سونهپ جي نه ڏيو، وجهي وراڪن ۾ معذور کي م منجهاء، منجهان پاڻ پياديون، هادي ٿي هلاء، پريان کي پهچاء، ته لڳي لوٺو نه ٿئين. اڳتي هلي سسئي. پيرين اگهاڙي پنڌ ڪرڻ سبب پير پٿون ٿيڻ تي به جتيون نه پائڻ جو عزم ڪري ٿي. چوي ٿي ته جتيون اهي ئي پائينديون جن کي پنهنجا پير پيارا آهن. ڪنڊا مون پيرن توڻي لک لڳن، آڱر آڱوٺي نه مڙي، ڇپون پير ڇنن، ويندي ڏانهن پرين، جتي جات نه پائين. جتيون سي پائينديون، جني پير پرين. لاٿيون سڀ پرين، سسئي سپيرين کي. هن سر ۾ جدوجهد جو اهڙو ته درس آهي جو جڏهن سسئي ٿڪجي ٿي ته شاهه سائين ان جي رهبري ڪندي چئي ٿو ته جڏهن ٿڪجي پئين ته هٿن، پيرن ۽ گوڏن ڀر هلي به پنهنجي منزل تي پهچ ۽ تتيء ۽ ٿڌيء به ويهي نه رهه. توڙي تيز هلين يا وکون وکون ٿي هلين. تڏهن به غافل ٿي ويهي نه رهو. فرمائي ٿو ته هٿين پيرين مونڙي، هلج ساڻ هيئين. عشق آريء ڄام جو، نباهي نيئين. جانجان ٿي جيئين، تان پاڙج قوم پنهونء سين. هٿين پيرين مونڙي، ڪهج ڀر ڪپار. متان ڇوري ڇڏيين، پريتڻي پچار. توکي سند سسئي، سندي لئون لغار. جي هئن ئي هوت هزار، ته به پاڙج ڪو م پنهونء سين. ٿڌيء ٿڪي نه ويهي، تتيء ڪري تاڻ. وڌائين وڻڪار ۾، سسئيء پاڻ سڪاڻ. پڇي پهه پکين کي، پيئي منڌ پرياڻ. ڏني پرچي پاڻ، اچي آرياڻي وري. توڻي ولاڙون ڪرين، توڻي هلين وک، لکي منجهان لک، ذرو ضايع نه ٿئي. هن سر ۾ فنا ٿيڻ ۽ امر ٿيڻ جو عظيم درس سمايل آهي. شاهه سائين سسئي سان گڏوگڏ پوري انسان ذات کي هڪڙو سهڻو سبق ٿو ڏئي. ته جڏهن توهان ڪنهن سٺي ڪم ۾ حق جي راهه ۾ قربان ٿي ويندا. ته توهان هميشه حيات رهندا، هميشه امر ٿي ويندا. ته پوء ائين مرڻ بجاء ڪنهن سٺي راهه ۾ قربان ٿيو، شهيد ٿيو، تڏهن ئي توهان امر ٿي ويندا. فرمائي ٿو ته مر ته موچاري ٿئين، اجلان اڳي اڄ، جانڪي هئين جيئري، ته منڌ ڀنڀوران ڀڄ، پنهونء ساڻ پهچ، ته ملڪ الموت ماڻيين. اجلان اڳي سسئي، منڌ جيئريائي مر، اجلان اڳي سسئي، منڌ جيئريائي مر، ٽوليان تنهن م ٽر، جنهن روح وڃايو راهه ۾. مرڙان اڳي جي مئا، سي مري ٿين نه مات، هوندا سي حيات، جيئڻا اڳي جي جيا. اوچو اتاهون گهڻو، جيئڻ کي جبل، مرڻ مون سين هل، ته پٺيء تو پنڌ ڪريان. هتي شاهه سائين فرمائي ٿو ته جيئڻ جي سڌ رکندڙن لاء جبل اوچو ۽ اتاهون آهي. جيڪي، اي موت! تون مون سان همراهه ٿي ته تنهنجي رهبريء هيٺ هلان. جيڪي موت جي رهبريء ۾ هلندا، اهي ڪڏهن به پوئتي نه هٽندا. اهي پنهنجو سر ڏيئي سرها ٿيندا ۽ هن دنيا ۾ هميشه لاء امر ٿي ويندا. اچو ته شاهه سائين جي بيتن، آيتن ۽ نصيحتن تي عمل ڪندي انهن کي پڙهون، پرکون، پروڙيون ۽ انهن تي عمل ڪندي پنهنجي جائز حقن لاء جدوجهد ڪريون. اگر جدوجهد جي راهه ۾ قربان ٿيون ٿا ته قرباني ڏيئي امر ٿي وڃون. جيئي سنڌ جيئي لطيف، جيئي لطيف جي ٻولي.